پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ پاکستان چھ آز حزب معمول 6 ستمبر بطور یوم دفاع مناوان۔ ات دوہس پہ یت ستمبر 1965 مز بھارتی جہریتس خلاف لڑت پن زون ہند نذرانہ پیش کرن والن خراج عقیدت یس تو پسند پوش چھکن تت بھارتس ست تمام دشمن ملکن یہ کنوام تر کہ پاکستان ہک پن دفاع وال کن تسم غفلت ورتوت چونکہ پاکستان گوڑ دہ پہ بھارت چن اچھن مز کٹو رودمت اوے رود بھارتی حکمران مسلم دشمنی ہندس مرضس تحت ات ملکس ست عزر ون تھوت ات زخ واتن کوشش کران تو بھارت چہ دشمنی ہند بیاکھ بوڑ وجہ چھ یہ کہ پاکستان رود کشرن ہند پرت وقت پہ وکالت حمایت کران تو پاکستانک یہ اقدام تود بھارتس پرت وقت تتین تینگلن پہ تھوت یم کس نتیجس مز برہمن سامراج گرا مقامی سترس پہ پاکستانس خلاف جہریت کران رود تو گرا رود عالمی سترس پہ الہدی ملکن ست رلت ات ملکس خلاف مضموم سازش ورتان چونکہ پاکستان گو نن تورت بھارت چہ جی حضوری کرنس پہ تیار تو نسبود کشرن ہند حمایت یا وکالت نش دستبردار اور یہ وجہ چھ کہ بھارت کی طرف پاکستان دشمنی ہند مظاہر رود دہ کھت دہ زیادہ سپدان پاکستانک ون کہ سہ روز تحصول آزادی پریت سترس پہ کشرن ڈاکت مدد جاری تھوت یل زن کشرن پہ بھارت کی طرف سپدن وال ظلم دگ پریت اخ پاکستان پنس دلس مز محسوس کران تو ویسے تیل وچو تاریخی زمینی تو ثقافتی لحاظ کشر تو پاکستان اخ اکس ڈکت ڈک بلکہ ہکو ونت نام تو ماز اوے آز 6 ستمبر یوم دفاع کس موقع پہ پاکستان کی طرف آزادی پسند کشرس عوامس سلام سوزن عوام کس جذبس خراج عقیدت پیش کرنس ست سشر زن قربانی ہند داد دن تو سترس یہ یقین دہنی سپدان کہ پاکستان روز پریت سترس پہ کشرین باین نقت ڈک تو بھارتی سامراج ہکن کن تورت پن ناپاک عزائمن مز کامیاب سپدت فاشس مودی سندس جبری دورس مز کشرین ذس حکمتس تحت خاموش مزاحمتس خراج تحسین پیش کران ون کہ دانہ تو بہادر کشر قوم آز تہ پنہ فراست ست غاسب بھارتس عملن میچ نون دیوان۔